ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ 14-يانۋار كۈنىدىكى خەۋىرىدە ياۋروپا ئۇيغۇر ئىنستىتۇتىنىڭ مەسئۇلى، فرانسىيەدە ئۇيغۇر مەسىلىسىنى تونۇتۇشتا ھالقىلىق رول ئويناۋاتقان ئۇيغۇر سىياسىي پائالىيەتچى دوكتور دىلنۇر رەيھان 12-يانۋار كۈنى ئۆزىنىڭ ئىجتىمائىي تاراتقۇسى ئارقىلىق پارىژدىكى خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۆزىنى سوتقا ئەرز قىلغانلىقىنى بىلدۈردى. ئۇنىڭ ئېيتىشىچە، ئۆتكەن يىلى ئۆتكۈزۈلگەن بىر بايرامدا خىتاي ئەلچىخانىسىنىڭ تەشۋىقات لوزۇنكىلىرىغا قىزىل بوياق چېچىۋەتكەنلىكى ئۈچۈن ئۇنى سوتقا ئەرز قىلغان ئىكەن. مەلۇم بولۇشىچە، 2022-يىلى 9-سېنتەبىردىن 11-سېنتەبىرگىچە فرانسىيەنىڭ بېرنتكى شەھىرىدە ئىنسانپەرۋەرلىك بايرىمى ئۆتكۈزۈلگەن بولۇپ، مەزكۇر فېستىۋالغا خىتاي ئەلچىخانىسىمۇ تەكلىپ قىلىنغان ئىكەن. فرانسىيەدىكى خىتاي ئەلچىخانىسى تىۋىتتېردا مەزكۇر فېستىۋالدا 3 كۈنلۈك كۆرگەزمە ئۇيۇشتۇرغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، فرانسىيە يېشىللار پارتىيەسى ئەزالىرىدىن تەشكىللەنگەن بىر گۇرۇپپا خىتاي ئەلچىخانىسىنىڭ چېدىرى ئالدىغا كېلىپ، ئۇيغۇرلارنى قوللاپ نامايىش قىلغان. نامايىشقا قاتناشقان دىلنۇر رەيھان ۋە لاگېر شاھىتى گۈلباھار جەلىلوۋا خىتاي ئەلچىخانىسى قۇرغان چېدىر ئالدىدىكى تەشۋىقات لوزۇنكىسى ۋە ئۈستەللەرگە قىزىل رەڭلىك بوياق چېچىۋەتكەن. دىلنۇرنىڭ بىلدۈرۈشىچە، ئەينى ۋاقىتتا ئۇ تەشۋىقات لوزۇنكىلىرىغا رەڭ چېچىۋاتقاندا، چېدىر ئالدىدىكى خىتاينىڭ ئامانلىق قوغداش خادىمى تەرىپىدىن توسقۇنلۇققا ئۇچرىغان. تارتىشىش جەريانىدا دىلنۇرنىڭ قولىدىكى رەڭ ئۆزىنىڭ كىيىمىگە چاچراش بىلەن بىرگە خىتاي خادىمىنىڭمۇ ئۈستى بېشىغا چېچىلغان ئىكەن. خىتاي ئەلچىخانىسى مەزكۇر ۋەقەدىن كېيىن يەنە ئۆتكەن يىلى سېنتەبىر ئېيىنىڭ ئوتتۇرىلىرى دىلنۇرنى سوتقا ئەرز قىلغان. لېكىن ئىنسانپەرۋەرلىك بايرىمى ئۆتكۈزۈلگەن رايوننىڭ ساقچىسى دېكابىر ئېيىنىڭ ئاخىرلىرى دىلنۇر بىلەن ئالاقىلاشقان ۋە ساقچىخانىغا كېلىشى كېرەكلىكىنى ئېيتقان. شۇنىڭ بىلەن 12-يانۋار كۈنى دىلنۇر ئۆزى بىلەن ئالاقىلاشقان ساقچىخانىغا بېرىپ، ساقچىلارنىڭ ئەينى ۋاقىتتىكى ئەھۋاللار ھەققىدە سورىغان سوئاللىرىغا جاۋاب بەرگەن. دۇنيا مۇسۇلمان جامائەتلىرى كېڭىشى دەپ ئاتالغان بىر تەشكىلاتقا ئەزا 14 دۆلەتتىن كەلگەن 30دىن ئارتۇق ئاتالمىش مۇسۇلمان ئۆلىمالىرىنىڭ 8-يانۋار كۈنىدىن باشلاپ بىر نەچچە كۈن شەرقىي تۈركىستاندا زىيارەتتە بولۇپ، خىتاينىڭ تەشۋىقاتىنى قىلىشى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ۋە ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ يەنە بىر قېتىم كۈچلۈك نەپرىتىنى قوزغىدى. مەركىزى ۋاشىنگتوندىكى ئۇيغۇر تەتقىقات مەركىزى 11-يانۋار بۇ خۇسۇستا ئېلان قىلغان چاقىرىقىدا، خىتاي رېجىمى ئالبانىيە، بەھرەين، بوسنىيە، مىسىر، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، سەئۇدى ئەرەبىستان، سۈرىيە، تۇنىس ۋە كۇۋەيت قاتارلىق مۇسۇلمان دۆلەتلىرىدىن بىر تۈركۈم مۇسۇلمان ئۆلىما ۋە تەتقىقاتچىلارنى شەرقىي تۈركىستانغا ئېلىپ بېرىپ، ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىسلامغا قارشى تۇرۇشنى پەردازلاش ئۈچۈن ھازىرلىغان سەھنىلىرىنى زىيارەت قىلدۇردى. بۇ زىيارەت خىتاي دائىرىلىرىنىڭ مۇسۇلمانلارنى ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلىرى ئۈچۈن قوزغىلىشتىن توسۇش ئۈچۈن ئىسلام دۇنياسىغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان كەڭ كۆلەملىك ساختا ئۇچۇر تارقىتىش پائالىيىتىنىڭ بىر قىسمى ھېسابلىنىدىغانلىقىنى، زىيارەت جەريانىدا خىتاي ئەمەلدارلىرىنىڭ ساختا تەشۋىقات ۋە ئۇچۇرلىرىنى سەھنىدىكى كۆرۈنۈشلەرگە ئالدانغان مۇسۇلمان ۋەكىللەرنىڭ ئېغىزىدىن دۇنياغا تارقاتقانلىقىنى، ئاخىرىدا ئىسلام دۇنياسىنى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە شېرىك بولماسلىقىنى تەكىتلىگەن. 15-يانۋار كۈنى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن خىتاينىڭ ئىسلام دۇنياسىدىكى تەتۈر تەشۋىقاتىغا قارشى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. يىغىنغا ئىستانبۇلدىكى پەلەستىنلىك ئالىملار جەمئىيىتى، ئامېرىكا ئىسلامىي مۇناسىۋەتلەر كېڭىشى، تۈركىيە ئىھاھا ئىنسانپەرۋەرلىك ياردەم جەمئىيىتى ۋە مالايسىيا مۇسۇلمان ياشلار ھەرىكىتى، پەلەستىن، ئىراق، لىۋىيە، يەمەن قاتارلىق دۆلەتلەرگە تەۋە ئاممىۋى تەشكىلاتلار قاتناشقان. ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم سېكرېتارى ما شىڭرۇي 12-يانۋار كۈنى ھەر قايسى ۋىلايەت، ئوبلاستلارنىڭ پارتكوم سېكرېتارلىرىغا يىغىن ئېچىپ، پارتىيەنىڭ ئاساسىي قاتلامغا بولغان كونتروللۇقىنى تېخىمۇ كۈچەيتىشنى، شىنجاڭنىڭ ئىجتىمائىي مۇقىملىقى ۋە ئۇزۇن مۇددەتلىك ئەمىنلىكىنى كۈچلۈك تەشكىلىي كاپالەت بىلەن تەمىنلەشنى تەلەپ قىلغان. 14 ۋىلايەت، ئوبلاست ۋە ئاپتونوم رايونلۇق پارتكومغا بىۋاسىتە قاراشلىق ھەر قايسى ئورگانلارنىڭ بىرىنچى قول پارتكوم سېكرېتارلىرىغا چاقىرىلغان يىغىندا يىغىنغا قاتناشقۇچىلار ئۆزلىرىنىڭ 2022-يىلى ئىشلىگەن خىزمەتلىرىدىن مەلۇمات بەرگەن. مەزكۇر يىغىندا ما شىڭرۇي شى جىنپىڭنىڭ ئۆتكەن يىلى شەرقىي تۈركىستاننى كۆزدىن كەچۈرگەندە بەرگەن يوليورۇقى، پارتىيەنىڭ يېڭى دەۋردىكى شىنجاڭنى باستۇرۇش ئىستراتېگىيىسىنى ئەمەلىيلەشتۈرۈشنى تەلەپ قىلىپ، ئاساسىي قاتلامنى چىڭ تۇتۇش ۋە ئاساس سېلىشنى شىنجاڭنى مۇقىملاشتۇرۇش ۋە ئەمىنلىككە ئېرىشتۈرۈشنىڭ مۇستەھكەم ئۇلى قىلىپ، ئاساسىي قاتلام پارتىيە تەشكىلاتلىرىنىڭ ئومۇميۈزلۈك ئالغا بېسىشى، ئومۇميۈزلۈك كۈچلۈك بولۇشى، ئىجتىمائىي مۇقىملىق، ئۇزۇن مۇددەتلىك ئەمىنلىك ۋە گۈزەل شىنجاڭ بەرپا قىلىش ئۈچۈن تەشكىلىي كاپالەت بىلەن تەمىنلەشنى تەكىتلىگەن. ما شىڭرۇينىڭ ئاساسىي قاتلامدا پارتىيە قۇرۇلۇشىنى كۈچەيتىپ، ئىجتىمائىي مۇقىملىقنى تەشكىلىي كاپالەت بىلەن تەمىنلەشنى تەلەپ قىلىشى دائىرىلەرنىڭ ئۆتكەن يىلدىكى 24-نويابىر ئۈرۈمچى ئوت ئاپىتى كەلتۈرۈپ چىقارغان كەڭ كۆلەملىك نارازىلىق ھەرىكىتىگە قايتۇرغان ئىنكاسى دەپ قارالماقتا. ئۈرۈمچىدىكى دۆڭكۆۋرۈك چوڭ بازىرىغا يېقىن جايدىكى ئۇيغۇرلار ئولتۇرۇشلۇق بىنادا يۈز بەرگەن پاجىئەلىك ئوت ئاپىتى شەرقىي تۈركىستاننىڭ ئىچى ۋە سىرتىدا خىتاي پۇقرالىرىنىڭ يۇقۇمغا قارشى كەڭ كۆلەملىك نارازىلىق ھەرىكىتىنى كەلتۈرۈپ چىقارغان. ئۇيغۇرلارنىڭ 2017-يىلدىن بېرى كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىنىشىغا سۈكۈت قىلىپ كەلگەن خىتاي جەمئىيىتىدىكى بۇ نارازىلىق خىتاي ھۆكۈمىتىنى چۆچۈتكەن ئىدى. 2022-يىللىق ستاتىستىكىلىق مەلۇماتلارغا قارىغاندا، خىتايدا تۇنجى قېتىم ئۆلگەنلەرنىڭ سانى تۇغۇلغانلاردىن ئېشىپ كېتىش ھادىسىسى كۆرۈلگەن بولۇپ، مۇتەخەسسىسلەر بۇنىڭ خىتاي ئۈچۈن غايەت زور بىر كىرىزىستىن بېشارەت بېرىدىغانلىقىنى تەكىتلىگەن. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ 16-يانۋاردىكى ئوبزورىدا ئېيتىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى نەچچە ئون يىللاپ مەجبۇرىي ۋە قاتتىق يولغا قويغان پىلانلىق تۇغۇش سىياسىتى ئاھالىنىڭ نوپۇس قۇرۇلمىسىنى، ياش-قېرىلىق پەرقىنى كەلتۈرۈپ چىقارغان ئەڭ چوڭ سۈنئىي ئامىل بولۇپ قالغان. بۇنىڭ بىلەن يېقىن كەلگۈسىدە خىتايدا ئىشلەپچىقىرىش بىلەن شۇغۇللىنىشقا كېرەكلىك ئەمگەك كۈچى يېتىشمەسلىك كىرىزىسىنىڭ دەسلەپكى شەپىلىرى بارلىققا كېلىشكە باشلىغان ئىكەن. كالىفورنىيە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ۋاڭ فېڭنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي ئەمدى نوپۇس جەھەتتىن ئالغاندا قېرىلار بىلەن تولۇپ كەتكەن بولۇپ، نوپۇس سانى شىددەت بىلەن تۆۋەنلەۋاتقان ئىكەن. ئوبزوردا ئېيتىلىشىچە، خىتاينىڭ ئۇزۇن يىللار داۋام قىلغان پىلانلىق تۇغۇش سىياسىتى تۈپەيلىدىن نۆۋەتتە ياشلار بىلەن ياشانغانلارنىڭ نىسبىتىدە زور تەتۈر تاناسىپ كېلىپ چىققان. يەنە كېلىپ ئۆتكەن 40 يىل ئىچىدە تۇغۇلۇپ چوڭ بولغانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى پەرزەنتلىك بولۇشنى خالىمايدىغانلار بولۇپ قالغان. ھازىرقى ستاتىستىكا بويىچە بولغاندا، 2035-يىلغا بارغاندا خىتايدا 400 مىليون كىشى 60 ياشتىن ئاشىدىغان بولۇپ، بۇ ھازىرقى خىتاي نوپۇسىنىڭ ئۈچتىن بىرىگە يېقىن سالماقنى ئىگىلەيدىكەن. يەنە كېلىپ ھازىر يۇقىرى پەللىگە چىقىۋاتقان خىتاي ۋىرۇسىنىڭ ۋاباسى تېخىمۇ كۆپ نوپۇسنى يوق قىلىش رولىنى ئويناشقا باشلىغان ئىكەن. گەرچە خىتاي ھۆكۈمىتى يېقىندا پىلانلىق تۇغۇش سىياسىتىنى بىكار قىلىپ، ئۈچ پەرزەنتلىك بولۇشقا رۇخسەت قىلىپ، كۆپ پەرزەنتلىك بولغانلارغا تۈرلۈك ماددىي مۇكاپاتلارنى ۋەدە قىلغان بولسىمۇ، نۇرغۇن ياشلار بالا بېقىش خىراجىتىنىڭ ئېغىرلىقى، ئۆي باھاسى، مائارىپ ۋە داۋالىنىش چىقىملىرىنىڭ شىددەت بىلەن ئۆرلەپ كېتىشى قاتارلىقلارنى باھانە قىلىپ، پەرزەنتلىك بولۇشنى رەت قىلىپ كەلگەن ئىكەن. ئوبزوردا ئېيتىلىشىچە، بۇ خىل نوپۇس چېكىنىشى ماھىيەتتە خىتاي دۆلىتىنىڭ كەلگۈسىدىكى ئىقتىسادىي ۋە ئىشلەپچىقىرىش سىستېمىسىغا غايەت زور سەلبىي تەسىر كۆرسىتىدىغان بولۇپ، خىتاي ئىقتىسادىنىڭ يېقىن كەلگۈسىدە داۋاملىق دۇنيادىكى ئىككىنچى ئورۇندا تۇرۇش تۇرالماسلىقى ئېغىر سىناققا دۇچ كېلىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. خىتاي ھۆكۈمىتى نەچچە ئون يىللاپ شەرقىي تۈركىستاندىن نېفىت قېزىۋاتقان بولۇپ، يېقىندا چوڭقۇرلۇقى 8000 مېتىردىن ئاشىدىغان نېفىت قۇدۇقلىرى تارىم نېفىتلىكىدىن قېزىلىشقا باشلىغان. تەڭرىتاغ تورىنىڭ 9-يانۋاردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، بۇ خىل قۇدۇقلارنىڭ كۆپىنچىسى 8 كىلومېتىردىن ئاشىدىغان بولۇپ، خىتاي تەمىن ئەتكەن نېفىت بۇرغىلاش خەرىتىسىدىكى سان-ساناقسىز چېكىتلەر بۇ خىل قۇدۇقلارنىڭ نۆۋەتتە كۆپلەپ قېزىلىۋاتقانلىقىنى كۆرسەتكەن. بۇ خىل قۇدۇقلاردىن ئەڭ يېڭىلىرى 9325 مېتىر چوڭقۇرلۇقتا كولىنىشى پىلان قىلىنغان بولۇپ، نۆۋەتتە جىددىي قېزىلىشقا باشلىغان ئىكەن. شۇ سەۋەبتىن خىتايلار بۇ قۇدۇققا خىتايدىكى ئەڭ چوڭقۇر كولانغان نۇقتا دەپ نام قويۇۋالغان. بۇ قۇدۇقلارنىڭ چوڭقۇرلۇقى دۇنيادىكى ئەڭ ئېگىز چوققا دەپ ئاتىلىۋاتقان چومولۇڭما چوققىسىنىڭ ئومۇمىي ئېگىزلىكىدىنمۇ ئېشىپ چۈشكەنلىكى خىتاي ئاخباراتلىرىدىن كۆپلەپ ئورۇن ئالغان. خىتاينىڭ ئەڭ چوڭ ئېنېرگىيە ئامبىرى دەپ ئاتىلىۋاتقان شەرقىي تۈركىستان يىللاردىن بۇيان خىتاي ئىقتىسادىنىڭ جان تومۇرى بولغان نېفىت، تەبىئىي گاز، كۆمۈر قاتارلىقلار بىلەن تەمىنلەپ كېلىۋاتقان بولۇپ، ئۇيغۇرلارنىڭ نامراتلىق ئىچىدىكى تۇرمۇشى ئىزچىل بۇنىڭغا روشەن سېلىشتۇرما بولۇپ كېلىۋاتقانلىقى مەلۇم. يېقىنقى مەزگىللەردە بۇ خىل زور كۆلەمدىكى ئېنېرگىيە قېزىش پەيدا قىلىۋاتقان كۆپلىگەن ئىككىلەمچى ئامىللار، جۈملىدىن سۇ بايلىقىنىڭ خوراپ كېتىشى، مۇھىتنىڭ ئېغىر بۇلغىنىشى قاتارلىقلار ھەر ساھەنىڭ جىددىي دىققىتىنى قوزغاپ كەلمەكتە. 14-يانۋار كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى قارمىقىدىكى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى ئۆزلىرىنىڭ تىۋىتتېر بېتىدە بايانات ئېلان قىلىپ، ئىلھام توختى شەرتسىز قويۇپ بېرىلسۇن، دېگەن. بۇ باياناتتا ئىلھام توختى قولغا ئېلىنغانلىقىغا 9 يىل بولغان بۇ كۈننى ئەسلەش بىلەن بىرگە، ئۇنىڭ ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ ھەق-ھوقۇقى ھەققىدە سۆز قىلغانلىقى ئۈچۈنلا مۇددەتسىز قاماققا ھۆكۈم قىلىنغانلىقى ئەسكەرتىلىپ، بۇ خىل پىكىر قىلىشنىڭ تۈرمىگە لايىق جىنايەت ئەمەسلىكىنى ئالاھىدە تەكىتلىگەن ئىكەن. مەزكۇر كومىتېتنىڭ تور بېتىدە ئىلھام توختى ئۈچۈن ئېچىلغان مەخسۇس بەتكە ئىلھام توختىنىڭ قىسقىچە ئەھۋالى، ئۇنىڭ تۇتقۇن قىلىنىشى ھەمدە خەلقئارانىڭ ئىنكاسى قوشۇمچە قىلىنغان. ياۋروپا پارلامېنتىنىڭ ئەزاسى ئەنگىن ئەروغلى شۇ كۈنى ئۆزىنىڭ تىۋىتتېر بېتىدە ئۇچۇر يوللاپ، ياۋروپا پارلامېنتىدىكى خىزمەتداشلىرى بىلەن بىرلىكتە ئىلھام توختىغا ئەركىنلىك دېگەن سۈرەتنى كۆتۈرگەن كوللېكتىپ سۈرەتنى ھەمبەھىرلىگەن ئىكەن. ئىلھام توختىنىڭ كونا تونۇشلىرىدىن بولغان خىتاي زىيالىيسى ساۋ ياشۈ 13-يانۋار كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ تور بېتىدە ئىلھام توختى بىلەن سۆھبەت تېمىسىدا ئوبزور ماقالىسى ئېلان قىلدى. ئۇ ئوبزوردا ئىلھام توختى بىلەن بولغان غايىبانە سۆھبەت خاتىرىسىنى يېزىش ئارقىلىق ئۇنىڭ مەكتەپتىكى ھاياتى، بېيجىڭدىكى ھاياتى ۋە تۈرمىدىكى ھاياتى توغرىسىدا ئويلىغانلىرىنى كۆپچىلىك بىلەن ئورتاقلاشتى. خىتايلارنىڭ چاغان بايرىمى، يەنى باھار بايرىمى يېتىپ كېلىش ئالدىدا، شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدا تۈرلۈك تەبرىكلەش پائالىيەتلىرىنىڭ تەييارلىقلىرى باشلىنىپ كەتكەن بولۇپ، يىللاردىكىدەك خىتاي ئاخباراتلىرىدا شەرقىي تۈركىستاندىكى بىر يېڭىلىق سۈپىتىدە كەڭ تەشۋىق قىلىنىشقا باشلىغان. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ 19-يانۋاردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئالدىنقى ئاخشىمى ئۈرۈمچىنىڭ ئەڭ يىراق جايلىرىدىن بولغان داۋانچىڭ رايونىدىكى ئېۋىرغول رايونىدا «قاچتىش توشقان بىلەن باھار بايرىمىنى كۈتۈۋالايلى» تېمىسىدا چاغانلىق كۆڭۈل ئېچىش پائالىيىتى ئۆتكۈزۈلگەن. بۇ خىلدىكى پائالىيەتلەردىن تىپىك خىتايچە ئالاھىدىلىككە ئىگە مەدەنىيەت ساياھەت پائالىيىتى خوتەن ۋىلايىتىدىمۇ ئۆتكۈزۈلگەن. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 19-يانۋاردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى شىچۈ تىياتىرى، پانۇس سەيلىسى، قەدىمىي خىتايچە شېئىرلارنى دېكلاماتسىيە قىلىش قاتارلىق تۈرلەرنى بۇ يىللىق قىشلىق ساياھەتنىڭ مۇھىم تېمىلىرىدىن قىلىپ بېكىتكەن ئىكەن. خىتاي ھۆكۈمىتى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى خىتايچە مىللىي كىملىك ۋە ئورتاق كىملىك چۈشەنچىسىنى ئومۇملاشتۇرۇشقا كۈچ چىقىرىپ كېلىۋاتقان بولۇپ، ھەرقايسى جايلاردىكى ئۇيغۇرلار ئىزچىل مەجبۇرىي ھالدا خىتايچە شەكىلدە خىتايلارنىڭ چاغان بايرىمىنى قۇتلۇقلاشقا مەجبۇر قىلىنىپ كەلگەن. شۇ سەۋەبتىن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئىزچىل خەلقئارانىڭ دىققىتىدە بولۇۋاتقان. دۇنيا ئىسلام دۆلەتلىرىنىڭ ئەلچىلىرى شەرقىي تۈركىستان زىيارەتتە بولغان بىر پەيتتە، خىتايچە مەدەنىيەت سەنئەت تۈرلىرى ئارقىلىق قىشلىق ساياھەت بازىرىنى جانلاندۇرۇش تەشۋىقاتىنىڭ ئوتتۇرىغا چىقىشى ھەر ساھەنىڭ دىققىتىنى قوزغىماقتا. تېخىمۇ مۇھىمى، خىتايدىكى خىتاي ۋىرۇسى يۇقۇمى شىددەت بىلەن كېڭىيىۋاتقان بىر پەيتتە، خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا تېخىمۇ كۆپ ئاممىۋى يىغىلىش پائالىيەتلىرىنى ئۇيۇشتۇرۇشى تۈرلۈك گۇمانلارغا سەۋەب بولماقتا.